이런 건데. مروچی یک شنبه جنوری 12 سال 2020 ای ریڈیو زرمبش بلوچی توارن شما گوشدار گایت مراگش دیرگندا مروچی گی مراگش بونگب عمان بادشاہ چا شہید دودمانا کابو سے شہید بیرانی انت کابو سے شہید 18 نومبر 1940 ودی بی تک سی سال سندہ 23 جولائی 1970 عمان بادشاہی تاتا نشتگ شہید دودمان چاردمی بادشاہ بتگ مزنہور میانی رودرت او تازی دہ مہترانی تہا کابوس چدر سنگیش مہتری کنو کی سروکت آ سلطان شہید تہمور یکلیں مردن زاگت کابوسا چ انگلستانہ ونتگت آئیے زند و کرد باندھا تک اب جنگا ماوتی مراگش الوٹ تک عمان نندو کی زاندکار بلوچ ندکار واجہ میجر مجید کیپٹن آجی الالو واجہ قودہ گبور واڈیلا واجہ ما شمارا وتی مراگش وشت کنے او واجہ کابو سے بیرانی یا گون شما او گون سرجمی عمان شار منندہ دل پدر دی درشان کنے ماوتی مراگش بنداتا چا کیپٹن الالا کنے تی جست کے واج کر جستین عمان دی مروی واسطہ یہ کرد چی بتا کرد یہ بلا ہیں ایک زبردستی کرد بتا چونہ یہ آئیے باز کتا وہ بلے آئیے اولی چی حکمت میں بتا کہ آئیے ہم حکم زورگا کی چدرو کار وطی دستہ زرتگان تو وطی نظر چیر آئینی سپروائزنگ کتا چونکہ پیسری زمانہ گا چارے اسکولہ ہم تک شتا کسانی ابتدائی اسکولہ شتا وہ گنڈو منڈوانا جوست کتا اس میں حلم چون دی مارا ہو گئیں وہ درستانہ نہیں تک کہ ہم ادنا مستوائی شتا جوست پرس کتا وہ میت گا ہم گشتا چو آہانی ضروریت چی گا وہ آہانی ہم اہل و حیال اندرستان جوستش کتا گا کہ چی یعنی تکلیفی شمار استیں چی یعنی شمکر مشاکل استیں او یک میں شر رہی ہے یک یعنی یک گپ پہ ہی رہیں شی سنو علم ابناؤنا ولو تحت ظل شجرہ یعنی ما اوچی چوکانا تعلیم دیں آگا میں گورا مطلع اسکول نہیں سنے بلے ما درج کے ساہے گا ہم تعلیم دیں نیش بلے پتہ دے گئے آئیا یعنی مطلب مردمانی یک جاہ کنے گئے یک ہم بلانی کرداری بتا آئیا درو مردم یک نظریا چارے تگام تعلیم تو کا کارانی تو کا میں مناسباں مطلب یک فیملی نے اور تدیمہ اور یک کی پوچھتا دور نہ داتا درست یعنی نہیں مگا چے وہ عمان ما یعنی ارچ نہیں مگا چاہیے مردم زرتا ہوں ارچی کے وہ عمان وتی باشندہ ہنا مناسب داتا درو چیز داتا نا یک بلا ہیں یعنی چیز بتا کہ کسا یک کی دومی سرا نیچے نہ برتا بد نہ برتا کہ منا پوچھتا دور داتا آدھیمہ برتا کہ یک زمانے کی سلطنت بادشاہیہ تھا وہ امپراتوریہ مگوشنی آج اس نے زنجبارا بغیر تھا گوادرا تھا چہبارا تھا کہ یہ جاگہ تھا جہاں یہ امپراتوریہ شامل بھی تھا چوانگا پیسر چھانگو دلمن بحرین ابھی ہمیشہ یک زمانے گیا امپراتوریہ گون بھی تھا گون یہ بلا ہی واسا ہی سوال وط یہ آئیے ہم بون بون پی رکے گئے نا کہ سعید بن سلطان اما یہ ٹیم یعنی جس نے یہ چیز بھی تھا نا گوادر وہ چیت کا گاں مطلب ترکیے پہ تھا چھ گوادر شنگون گون یعنی جسٹن گفٹ دے گوتا مبری ترکی ٹیم تک ترکی پتہ ٹیم بوتا چو بل تقریبا پچا 1779 نا منی خالا گوادر شان گوتی گما اور کوتا کے او دا نوری نصیر خان ہے یعنی جسٹن کرے گفٹ رستے کیش باقی زنجبار او چتو پیش ترنگ گون انت شاہ ہوا ما 1698 منی خالا شان او دا جسٹن زنجبار اوتی امپراتوریا گون اور کوتا وائی تو کبھی بلوچانی ایک بلا ہی کردار ہستے ہیں بلوچانی یعنی آرمی ہے جوستن چی بلوچ بوتگا اما ٹیما شہداد بن چھوٹا بوتا کمانڈری بوتا کمال بوتا شاہو بوتا یہ مردم یعنی گون بوتگا گو دا زنجبار ہے کمی پرتگالی یعنی گلے نگا ہو او مانے حکومت یہ قائم کنگا دومی تو کہ واجہ کابو سے مہروانی پا بلوچان چون بوتا
بلوچانی گما مہروانی بالکل بتا زبردستی مہروانی بتا پرچہ کیا یا بلوچانی یک بلا ہیں اس صحیح او تاکہ دا آرمی یک کار داتا بتا بغیر اومانی بلوچانی مویشا اچھے کہ یعنی بلوچستان مردم بتا گام پیسری یوان چوکی توکو امپائر یعنی سلطنت چا زنجبارا تاکہ بلوچستان یعنی مطلب گوادر بتا چاہبار بتا بندر عباس بتا ایدرو امپائر سلطنت اومانی بتا گام آستا آستا شتگا پدا آخری مشن گوادر بتا 1958 پاکستان دات گئی ابھی 50 ایئر سے واسطہ پدا گڑا رینیو کت گئی 1998 اور آئیے اما کے ٹریٹی سائن کنک دے گتا 5 سال واسطہ یہ تو یعنی شام بالکل ایگریمنٹ کتا کہ ماں ہر وقت بلوچ دا آرمی واسطہ ضرورت کنی اور ایک مزن تک یہ آرمی بتا وہ 70 سے شروع تھا بلکہ میں مشین کہ من یہ زبان قزام ابھی مشین 80 to 90% یعنی بلوچ بت گا مزن یعنی ایک حد دیا وہ امی زودتا تو بغیر یعنی آخری ٹائم تقریباً 3 رجمنٹ پورے ہی بلوچ بتا سہی رجمنٹ تو کا ہچ حرم مان نہ بتے تے ہوگا تے وہ بلوچ بتے گا مستر آفیسر لاتے بوت گا انگریز بلے زیادہ تر آفیسر تھا سپاہی درو بلوچ بتے گا شما بکشن کے یعنی مہروانی یا واقعی کے بالکل مہروان بتا بلوچان بلوچانی مہروانی ما بوشیں بلوچانی خیر مہروانی یک سیابیا انچو کے وتی وطن مہروانی پا غمانا امی مہروانی بالکل آہانی ولا و آہانی جستے وفاداری پا ما وتی یعنی انچو کے بلوچان شما بلوچستان گوما انچو وفاداری کن گئے بلکہ ہم گیشتر کن گئے پا غمانے واسطہ پرچہ کہ ما یعنی امی سمجھیں کہ بلوچانی وطن کو غمان اگم واما زیادہ تر ڈیپلی بروئیں کوہنے تاریخ بروئیں انچو کے ماں یک رندے یک کتابی ونت 1925 ہے یک رپورٹ یک برٹش آرمی آفیسر یا لکھتا سروائیو کو تائیں گو وہ گوشت گئتے کہ یعنی ماں دا گشتگاں ساحل علاقہ درو بلوچ بتگاں وہ آنگو کوہستان ہم سارا بتا بلے ساحل علاقہ درو بلوچ بتگاں یعنی چا او دا مسندمہ بگر تک کے یعنی بات نایا مسندمہ یہ دیم شناسا بگر تک کے سورا برو ایدہ چھے ظاہر ہیں کہ بلوچانی یک آبادی دا دیر ہیں کوہن ہیں قدیم ہیں او پدا عمان تاریخ کے ماہ میں یک نظر یہ چاہ رہے نا آوشی کے دا اول مردم مالک بن فہم الوزدی ہوتا اتکا لہتے مشن کہ یعنی سنت صدا اتکا میلادی یعنی ہمیں عیسوی اشیا آکے اتکا دا دستگی کے یعنی پورسا تقریبا منع نہ لگی کہ پورس بیوان اے بلوچ بوتگا بلے انچو کے آز زبان سمجھے نہ بوتگا آہاں شانہ پورس سمجھے تھا او پدا رندا ہم دیکھے یک تاریخ ہستے عمان ہے کہ اوشی کے مالک بن فہم ایک چوکی سلیم ابوتا یہ نام آش ہوتا یعنی جستے مقرانا امودا سٹل بوتا ہو یہ اما یہ اباد گام درست تو آئیے اباد بت نہ کہنا بولے لیکن آئیے بھی ایک یعنی یہ صحیح بت کہاں یہ باز یعنی کہ ادا شتا یعنی جستے مستخر ہوتا گڑا یار ہم یہ صحیح بت کرنا بعض مخلوق کے رشتے بلکہ خونی بت کان مہروانی یا آباز مہروان بتا تیسرا چونکہ منگو کہ یعنی شہداد بن چوٹا ہوتا یا زنجبار تو کشتا جنگ ہوتا یعنی افریقہ تقریباً پورا انگو بعض جگہ جنگ ہوتا کے اوگنڈا موگنڈا یا انگو رہ دوست یعنی جس نے چی پرتگالی سپا کو تگا اوگنڈا ہے وہ حاکم یک زمانے کی بلوچی بتا حاکم نامی وشی بتا عثمان بن ابراہیم انچو تو کو کہ بلوچا بدلا ہے چی رستہ الحمدللہ بلوچا بعض چیز رستہ یہ ملک تو کہ کارہ بتگا خاص طن پہنچ تو کہ بتگا انگو رہ کہ بلوچت کے بلوچستان ہے وہ ادھر بلوچ بتگا نے منسٹریز ان تو کا بتگا انگاستے ہیں کھاکو کی ایک سبا چارک بتگا گو عربانی گو ماں تقریبا یعنی چا منسٹری درجہ یاد کا گاں دگے یعنی کارن تو کا ارچ پہ میں کارے بغیر کہ ہن تو کا بتا ارچ کے ماں بلوچستان بتگا ہن تو کا بھی بازی نیارا نیشنلٹی داتا وہاں نہ جستے لوگ جاگا داتا ہن جستے زمین داتا ہن چوکاں اسکول وانن تا ہن چوک دنی اسکولاں را دیکھ بتگا مسترین تعلیمان واسطہ حمیدہ بھی مسترین تعلیمان تو کا ہائر ایجوکیشن تو کا شامل بتگا یعنی ایشان اس طرح پابندی ہچ نہ بوتا تو گرما ایشر ایک اوت دی سمجھی آہانی کارانی یعنی جس آہا کا قربانی داتا پا ملک واسطہ آہانا اوت بھی انچو راستا بھی سہمی سوال تیمشہ کہ یعنی نوکین سلطان سید ایسم المعظم پا بلوچن واسطہ چنچو مہروان بوت کا منی خیالا بلکہ امی چو کے واجہ کابوس ہوتا ہمی اندازہ پتا مہروان بوت کا پرچک ایشانی رشتہ بلوچانی گما امی یک حسابیں انچو کے واجہ کابوس ہوتا انچو ہم آئیے گئے کہ واجہ کابوس نہ کوئی چکے یکی فیملی ہیں آئیے ضرور پیتو پیرو کان یعنی جس نے واسطہ بلوچانی بارہا اگر چیزیں نے بچتا کتا ہے دیمہ گوستا گا وہ چیزیں چند چیز ہوا شانی وہ تی جندے دیمہ گوستا گا کہ مطلب 1965 بغیر تک کہ 1975 دا جنگ بتا ہو جیڑا بتا ہو بلوچ بتا گا دا جس نے درو گون بتا گا گون
ای بی آهن دیما گوستگان تقریبا منی خلان آمی اندازه که واجه کابوس مارا چاره تا بالو جانا بدتر نچاری تی کان شتر نچاری تی بول بدتر نچاری تیش امی بون گپا دیم ترا برگا ماوتی جوست کودا گپور دیما ام همی وڑا ایر کرتگ کہ قابو سے پا ہمانے دیم رویہ کرد او پا بلوچاں آئی مہروانی او نوکیں عمانی بادشاہ گن بلوچاں امگرنچی او نزدیکی چکچا بیت و دیکھے واجہ قابوس 1970 دا آت ملکہ راوڑی سرا آئی مارت کے میں نزوری چیئے مچ تو دیم روی بکھنے چونکہ وانگ زانگ پیڑا ما پش کب تک تھے ہاں چونکہ میں ملک تو کا ما بری دو اسکول تھے بزن مدرسہ سیدی یکی بنچارا ہم دا مسکتا ہے دومی سرالا ہے اڑا آئیا اتھی گیشترین کار امین امگا چیکو تھا وانگ زانگ پیڑا گیستر اسی کار دیم روی بنگیج کو تھی چونکہ ملک آوادی یہ تاہرے ملکیا ہیچ نیستا نا برکی یا سبزان الیکٹر کو کہربا یہ نیستا تھا دیگی زندہ زندمان بھی ان چونکہ تابانا ابزان چیہ ہوشکا روزگار و کار یہ ہوں نیستا رواج کارا چونہ یہ کہ پیسرا چے ارادہ ہستے تھا کس تو دیم روی بکھنا اور آئیا دوستان چھ پیش وانگ نیم گو تھی توجہ گیش کو وہ دیم روی بنگیج کو تھی دیما روان بیت اور ہمیں پہما کہ ملکہ ہما وحدہ پدا تیر دارت اور آئیا ہمیں چھے اسی گام شاد کو تھا دیم روی واسطہ کار و روزگار مردمان واسطہ ایک نوکین زند واسطہ نوکین زندبانی نیمگا گام گیج ہوتی تیز کو تھا ہمیں پہم روان بیت اور چھے ہما ملکیں خس نظر کے ادا چھوت تہر بیتا یا ادا برک نہ بیتا یا ادا لوگ نہ بیتے گا آ زمان گا ادا لوگ جند نہ بیتا لوگ یہ پہم بیتا ایک دو بان بیتے گا بانی لوگ دیگے مخلوق خرچے نے دکھ بیتا آئین لوگ بزا پیشو مچھی لوٹ ہمشہ نے اٹکو تھے گا لوگ بیتے گا بلے چوکے کسا نہ لائٹے بیتا نہ الیکٹرکے اڑا آئی واسا ادا مردمہ چرا کندیل بزا بیتا کندیل گما شاو تھی زندگی آران کو تھا آئین اکلا یہ ہوں نبی تک کہ دا ای سی او کنڈیشن بنتے ہیں ہستے ہیں پر چونکہ مارد ارادہ موقم بیتا گا اے دیم روی کھنان بیتا چونکہ دیم روان بیتا چو شمی ایک جوستی ہستا کہ مخلوق ادھے چتو تپاک کتا ہو جائے ادھا درو تپاک ایڈول بیتا گا کہ ایک لفظ ایک کارمرز کتا گے آئے بیتا کہ ما عمانی ہیں نہ ادھا بروچ نہ عرب نہ دیگے اما عمانی بے گا مرچی مارا درستا یک جا کتا مدرو برابر ہوں یک کے کسی کسا چی کم تر نہیں ہے وہ جائے گا بیتا گا ہمیں وستا یہ دیمرو ہی کتا مرچی مولک انچیں جا گئے جو سر کتا کہ دنیا آدگی ملکان صفا اتکا اوشتا تھا ہمیں کہ دیم روی کتا شہ دیم روی کمی مدتا کمی سارا کمی وسائلیں گوتی کتا مچی دنیا تو کا زانک بھی شرطریں بہتریں ملک ہیں ہم چونکہ بروچ گپ بے گا بروچ کوہنے مرد میں دا واجکارا چھے پیشتر ہم بروچ ہم دا بیت گا ورکہ 500 سال پیسری گئے کبر دا مارا رسن تھے ہم زمان گا ہستا کبر راتے گندگات گا ان سرت تاریخ نبستا بروچ آنی نام ہے نیمی پہ بروچ ہے شاید سیادی دیری گئے نے ہم چونکہ ہم گوادر گپ پا جانے گوادر 17 چیزیا چیدان چھے اکشی چھے شتا بیتا کابوس آلو سیدی کولا چھے اور ادا کم کے واش نبیتا راودا شتا اودا کے بیتا نصیر خان نوری حکومت اور آن دیتا ایشو شما چوچو آتکا گا ادا مارا بھی ہیں ایوشتا بیا ادا ایشو شتا ما اودا روال فیملی مردمی ہیں اور ایشی ہمیں اوشتا کہ اگر شمارا چیزی چیز دوست بھی کجا شما لوٹے نیندے بینندے اور آئی چو تارتا یا تیاب دا پیزن گوادر اوشتی ہے میں ملک کے دورا چو مسکت پہما تیاب چیئے ہیں دوست بیتا اور آواز کارا ہم چیست کو تا ہمیں جاگا و ملک مردمان کو خور دا تھا یہ بھی ایک مزنے دلے روٹے چیئے روٹے ہمیں ڈولا یہ پدا چیئے بیتا پدا آت کا اتنگو ملکا
کیونکہ واجہ قابوس نے قابوس یعنی کہ دیر چار مردم ہے سے صدی ان تو کا مردم پیدا بنتے ہیں ان تو کا کہ واجہ قابوس ہیں کہ ادا ودی بیت اربن تو کا عرب دنیا تو کا سترے زانت کار ترے مردم ہمشیا مگوش ہیں دیر چار صبر اوپار مردم ہے اوپار صبر مرچی ان چکا نام کشتا مرچی دیمات کا چونکہ اکر بلوچ عرب اجم ادرو یک کا ما امید کنے کہ آیو کے میں سلطان آہوں ہمیں ڈول سجیں رئی تاوتی کے چاری دن عرب کا نا عجم کا نا بروچ کا درو یک کو ہما درست یک چمہ چاری تھے آمین شما گوشدار گیت ریڈیو زرمبش مراگش دیرگندہ او مگب جنگائیں اومان سر واقدار سلطان قابوس سہید بیران یہ بنگپا اے بنگپا میں گڈی مہمان واجہ میجر مجید ہند بیاد چھ واجہ گوشداریں سلطان قابو سے کرد و کارانی سرا واجہ آئی اچھے وڑا گیر آریت کہ وحدے واجہ سلطان اللہ تعالی جنتا بکھوں آیا ای ملک کے دس گپتا ای دوزہی بیتا ای ملک کی واجہ ای گونڈی مدتا چھے جنت جوڑ کتا ای ملکا ای وحدی کی ماں اتک گئیں ماں انچو پریشان بیتی کہ ماں اس طرح مائے ملک شرط ترات چھے ملکا مطلب انفراسٹرکچر ہیچ نہ بیتا اسکول ایک پرامری اسکول ایدہ بیتا ایک کسل آلہا بس پرامری او ہسپیٹل نہ بیتا امان سجین روڈ پکائیں مسکتا بغیر چا مترہا 10 یا 12 کلومیٹر ہمیں بیتا مردمانی زندگی مردمانی لوگ مردمانی تعلیم ہچ وڑی سہولت نہ بیتا یا کیا کسا آوڑا آوڑا کے ونتا گوڑ آئیا چا ڈننا ونتا ای حال بیتا ملکے کے آئی انفراسٹرکچر بعد اس تا گو مرچی ما گندے تو گوشے ما وہاں بھی گندے گایا ہوں منی خیالا و منی نزا چوکے امانہ جلدی او شرین وڑی ترقی کتا دیمری کتا دیگی شاید کم ملکا کتا تو زانے قبائلی سسٹمنت قبائل ہستنت علاقہ ہستنت بلے ای مردہ ای قبائل کلی امان قبائل چوگشی یک جاگا کتگا ہنچو یردست کتگا کہ تو گشے کی یک قبائلی امانہ آ قبائل نے بھی تھا بلکہ ہرچ امانی کی بتا آ ہمیں جو دے ہمیں دیم رہی ہے حصہ دار بتا ہمیں دیم رہی ہے گوں بتا گوں او ای گنڈے مدتا اشیا قوتی مخلوق کر ہمیں چو ترقی داتا ایجوکیشن کنے جوڈیشری کنے آئیے تو سسٹم او انفراسٹرکچر تو بگشے چی تو بگشے کہ کجان چشی فیلڈی کجان چشی جاگی حالی کاری نہیں کہ واجہ پا وتی مخلوقہ نہ کتا او جنینا نی واسطہ ظالبولا نگا مردینا نگا یک وڑا شیا ایجوکیشن تعلیم او پوسٹ او سیٹ او حکومت تہا جاگا دیاگ ظالبول حمید اللہ کہتے ہیں مردی آدم یک وڑا جاگا دات گان ای پرک ختم کتا کہ درست یک کے مرچی کہ واجہ وفات کو تھا ہر چم ہر سیگنت ہر انسانی کے امانہ نشتا یا تری امانہ چے دل نشتا آئیے چم کہتے مرچی ہر سیگنت سک پدر دیں آئیے سبب ہمشی کہ ای مرد پا ہر کسا مہربان بیتا اسی گورا فرق نہ بیتا اسی مسترین چیز کشے انسانیت بیتا انسانیت خدمت بیتا انسانی بیتا وات جند انسانیت اسی کہتے سک قدر و قیمت زانتا ملک کان کسے ادارہ دارا مردم کائیں روان ادارہ قانون و نظام ملکان دارا ای واجہ ہنچیں راہی کشتا ہنچیں ادارہ جوڑ کتا کہ ہر یک مردمی بے آئی وستہ دیم رہی کنا گران نہیں او ہنچو کے واجہ کلی مخلوق کلی قبائل یک کن چما چار تک ماں او ماں سرپد ماں کہ انو کے حاک میں ہم ہمیں ڈولیں فکری و ہمیں ڈولیں ای ہم شرع مرد میں واجہ ناکزت کے سید تارک کے چھک کے او ای ہم یقیناً ہمار رہ بندہ کے صاحب جلالہ شتا یقیناً ہمار رہ بندہ رو
ای ترا گوشا تاریخ تو پشتا برو ای مرچگین گپی نه بلوچه گو امانه سیادی او بلوچه گو امانه نزدیکی سک دیره بلوچا چمدا لشکر کتا چمسکتا جمادر چارشنب شهداد چوٹائے سربراہیا چمدا چمسکتا لشکری جم کتا گو شتگان زنگبار گتا تو چو زانے کی زنگبار سک دیرہ امانے بہر بیتا ای بلوچانی گو امانے نزدیکیا سک دیرے مروچی گن گپی نے او مروچی و توہا گامی ملکائے تو گندگائے کہ بلوچے گو امانے سنگتی دوستی چڑھولائیں من سر پدوان کے ای دوستی سک دیرے مروچ گینے نہیں او ای ہم ہمیں ڈولا روت دیم ترا چھ ہم دمے مراگی شاہ سر بیت ریڈیو زرم بشے مراگی شاہ شما چھ ریڈیو زرم بشے ویب سائٹ فیس بک تاکو واٹس اپا کوش داست کنیت